آس بنپد لوگ پر۔ آس کہ چہ وتی دید ءِ ہمساہگا پہ دگہ مژدہے، پہ دگہ مطلبے، آپ ءِ ناما گوں پلکاں، گوں اشکاوگاں آزمان ءِ رگاماں ملامت بکنت، اشک ءُ تر ہچ مزانت۔ بس وتی حاکمی ءَ بزانت، شم ءُ شر عہد ءِ بربادی ءَ ہیل ءُ عادت بکنت، اوستاں قیامت بکنت۔ مان بداریت دلانی زریں واہگاں، پر بکنت جنگلاں، شہراں تربت بکنت، ہاکشانی بکنت کوچگ ءُ کوہسراں۔ ہو بلے بے کساس سچیت دار ءِ دل، جی پہ گس مرد ءِ نا مہربانیں دلا، پہ وتی چارروچی سپاہداری ءَ ستریں دوداں بپروشیت، مڑاہداری ءِ دیدگاں نز بکنت۔ عمر ءِ چمداری ءَ زند ءِ سنگت بکنت، ہون ءِ پاکیں کتاب ءَ تلاوت بکنت۔ آپ رستگ دپا، کودک انت زیر پا، زار پہ اے وڑیں لج بروکیں نپا۔ پہ لگوری تئی عزتا گار کنت، میتگاں چیر ءُ سر، ملکاں انگار کنت۔ آس آسے وتی دل نپا کار کنت، دل نپا کار کنت، دل نپا کار کنت۔